استاد جلال چانڊيي سر سارنگ کي معنيٰ جيڪو آهي ڇيڙيو. هاڻي توهان کي خبر آهي سر سارنگ جڏهن ڇيڙبو آهي ته معنيٰ ملهاري ٿي ويندي آهي، برساتون ٿي وينديون آهن، موسم برسات وارو ٿي ويندو آهي. استاد جلال چانڊيو بس سر سارنگ کي معنيٰ اهڙو ته ڇيڙيو، اهڙو ته ڇيڙيو جو رڳو مينهن جي موسم ٿي وئي، رڳو مينهن پيا وسن، رڳو مينهن پيا وسن ڪاڇي ۾، ڪاڇو سڄو وسي ويو، هر طرف ساوڪ ئي ساوڪ ٿي وئي، پاڻي پاڻي ٿي ويو. دوستو استاد جلال چانڊيو جڏهن ڳائڻ شروع ڪيو ته بس معنيٰ هڪڙي الڳ ئي معنيٰ ڪيفيت ٿي وئي ۽ ماڻهو جيڪو آهي مست ٿي ويا جهومجي ويا ۽ استاد جلال چانڊيو جيڪو آهي عشق ۾ محبت ۾ چاهت ۾ معنيٰ اهو ڪلام ڳايو ۽ جڏهن ڪلام ڳائي پنهنجي محبوب جي لاء ته بس عوام سائين جهومجي وئي ۽ موسم ئي تبديل ٿي ويو موسم جهڙالو ٿي ويو جڏهن استاد جيڪو آ اڃا ڏوهيڙا ڏنا ته موسم ئي جهڙالو ٿي ويو. اهڙو استاد جلال چانڊيي جي جيڪو آ ڪلام ۾ ۽ لفظن ۾ جيڪو درد هجي اهو استاد جلال چانڊيو اهو ٻئي ڪنهن جي هٿ ۾ نه آهي. استاد جلال چانڊيو اهڙو فنڪار هو ان جي لفظ لفظ ۾ اثر هو. دوستو استاد جلال چانڊيو جيڪو تمام وڏي پائي جو فنڪار هو. ۽ استاد جلال چانڊيو جيڪو جيڏي مهل ڳائيندو هو ته معنيٰ هڪڙو ڪيفيت ئي الڳ هوندي هئي وجد طاري ٿي ويندو هو ماڻهن ۾ پوء استاد جلال چانڊيو هڪ دفعي جڏهن ڳايو پئي ته ماڻهن چيو ته بابا تون فلاڻو ڪلام ڳاء فلاڻو ڪلام ڳاء استاد چانڊيو ته بابا ڪلام ڳائينداسين تان صبر ڪيو پوء اهو جيڪو پروگرام رکيل هو اهو رکيل هو ڪاڇي ۾. وڏي خلق آيل هئي ۽ استاد جلال چانڊيو جڏهن ڪلام ڳايو ته استاد جلال چانڊيو معنيٰ جو ڪلام ڳايو اهو ڪاڇي تي گج گج گوڙ ۽ ان ٽائيم تي جيڪو آهي نه برساتون نه ڪجهه شيء ڪانه هئي پوء جڏهن استاد جلال چانڊيي جيڪي معنيٰ ڪلام ڳايو هن کان پوء جيڪي برساتون پيون ته بس ٻوڙي ڇڏيائين اصل ٻوڏ آئي وڏي ۽ پوء ماڻهو چوندا ته اها جيڪا ٻوڏ آئي جيڪو پاڻي آيو اهو ايران کان آيو ايران کان معنيٰ جيڪا ٻوڏ جو پاڻي آيو پوء هتي هتي به برساتون ٿيون معنيٰ وڏو سيلاب آيو وڏي ٻوڏ آئي ماڻهو معنيٰ پريشان ٿي پيا وٺ وٺان لڳي پئي ۽ جيڪي ٻروچ جيڪي اهي جيڪي سرائڪي وارا اهي پاڻ ۾ هڪ ٻئي کي چون پيا ادا ڪي ٿيا هڻ ڪي ٿيسي خير ٿيسي ڪو ابا هل جلال هڪڙو دعا گهرائون جلال ڪو آخوند ول ول ٻيا ڪو ڪلام ڳائي باقي سي ٻوڏ مار ڇڙسين هاڻي پاڻو پاڻ ۾ هيئن ڳالهيون ڪن پيا پوء استاد جلال چنڊ وٽ به آيا استاد جلال چنڊ کي چيو ته بابا رحم ڪر هن استاد رحم ڪر مار ڇڙيائي استاد جلال چنڊ بابا مان ڪي ڪتاب اسان ته ڪلام ڳايا هن اسان کي ڪهڙي خبر اهو ته اهي رب جي مرضي رب مينهن وسائسين ته اونچا سارا ڪهڙا بابا هٿ هلسين يا اسان جي طاقت ڪهڙي اهي مالڪ the اڳو اسان جي طاقت ڪهڙي اهي بس آپ دعا گهر ديو الله خير ڪرسين پوء بس دعا پيا گهرن ماڻهو ايڏي پيا گهرن پر جيڪا هو جيڪا بورڊ هئي هن ماڻهن کي معنيٰ معنيٰ پڄائي ڇڏيو اصل اڄ تائين به جڏهن اهو ڪلام هلندو آهي گج گج گوڙ ڪاڇا ٻوڙ ته ڪاڇي وارا جيڪي ماڻهو آهن هنن کي اهو منظر ياد اچي ويندو آهي ذهنن تي ۽ اها ٻوڏ ياد اچي ويندي آهي ته بابا وڏي ڪا ٻوڏ ٿي وڏو معنيٰ نقصان ٿيو ٻنين جو ٻارن جو معنيٰ هنن پهريون ته پاڻي جي ضرورت هئي پر پوء پاڻي ايڏو حد کان وڌيڪ ويو جو پريشان ٿي ويا ته بابا هاڻي پاڻي وڃي ڪٿان پاڻي کي رستو ملي پاڻي وڃي ڪيڏانهن پاڻ ۾ ڳالهائن پيا ته بابا هن کي ڪرڻو مر گيوسي ماڻهو جيڪو آهي جهوپڙين جي مٿان چڙهي ويهي رهيا معنيٰ ايڏو مينهن وسي ويو جو جهوپڙيون جيڪي لڳل هيون انهن جي مٿان چڙهي ويهي رهيا ڇتن جي مٿان چڙهي ويهي رهيا ايڏو پاڻي هجي دوستو اهو هڪڙو معنيٰ هڪڙو منظر ٿيو ۽ استاد جلال چني جڏهن ڪلام ڳايو اهو واقعو وري ڪلام کان پوء ٿيو ته ماڻهن سڄو جيڪو آهي استاد جلال ڏي منسوب ڪري چيو ته بابا استاد جلال چنو ڪلام ڳايو بس پوء ٻوڏي ٻوڏ اچي وئي ٻيو استاد جلال چنو بس ڪلام جڏهن جهونگاريو بس گج گج گوڙ ڪاڇا ٻوڙ يار ميري کو وڃ گهنا بس ائين ڪلام ڳائين ته بس رڳو پاڻي پاڻي ٿي ويو معنيٰ هر جاء تي رڳو پاڻي پاڻي ٿي ويو بس سال بس معنيٰ بس گذريا بس رڳو برساتون هجن ڇا وٺ وٺان ٿي وئي برسات پوء جڏهن محفل ۾ استاد جلال چنڊ رڳو اڃا اهو ڪلام اڃا جهونگاري ۽ ماڻهو فرمائش ڪن ته بس ماڻهو ٻيو ٻانهون ٻڌڻ شروع ادا استاد اهو ڪلام نه ڳاوين ابا ڇا ٿيو؟ ڪيون نه ڳاوان بابا نه اهو ڪلام نه ڳاوين بابا مينهن اڳ چونبيا اسان کان ٻوڙ ڇوڙيا هڻ اهو ڪلام نه ڳاوين بابا ماء بس ڪيتي بس بس هڻ ماء بس ڪيتي بابا بس پوء استاد جلال چانڊيو هيئن ڪلام کي معنيٰ ان کي ڇڏي ڏي دوستو مان سمجهان ٿو اهو ويڊيو توهان کي تمام گهڻو پسند آيو هوندو جي پسند آيو هجي ته اسان ويڊيو کي لائڪ ڪيو ڪامينٽ ڪيو ۽ دوستن کي شيئر ڪيو الله حافظ دوستو.